Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Donc, on va compléter la série. On est arrêté à l'épisode 6. Donc, je répète l'énoncé. Écrire un programme Python qui, étant donné deux variables longueur et largeur initialisées à des valeurs strictement positives quelconques, affiche un rectangle d'étoiles ayant pour longueur étoile et largeur étoile. Exemple d'affichage, un rectangle d'étoiles, tout simple. Donc, directement, on va réaliser l'algorithme. Nouvelle page. Algorithme. Var. Exercice 6. Donc c'est exercice 6. Série 3. Donc les variables maintenant. On va manipuler la variable i pour gérer les lignes, virgule j pour gérer les colonnes. Maintenant, le nombre de lignes, c'est l. Maintenant, les colonnes, ils vont être stockés sur la variable c. Ce sont des entiers. Débit. On va demander à l'utilisateur de saisir le nombre de lignes et le nombre de colonnes. Donc on a deux messages. Écrire. Taper le nombre de lignes. Le nombre de lignes de points. L. Flèche. Écrire, taper le nombre de colonnes. C. Les boucles d'un for pour gérer les lignes. Donc, c'est pour i prend la valeur 1. I est inférieur ou égal à L et plus plus, c'est-à-dire I flèche plus 1. On a une autre boucle manipulée par la variable J, donc J flèche. On va dire J est inférieur ou égal à C, le nombre de colonnes. Maintenant, J prend la valeur J plus 1. À l'intérieur de la boucle pour utiliser l'affichage, c'est écrire. On va afficher l'étoile, double code, l'étoile. Une fois qu'on sait la boucle J, on dit au testament pour rendre un autre écrire pour retourner à la. On arrange la hache comme il faut. Je vais faire une petite simulation.
فيه اسي دافيشي ريكتونغل كاري يقول لك اخوا لي اخوا كرون باش ما نكثرش لي قوت لي فالور. وداك الساعه تشوفوا معايا كيفاش كنتعاملوا مع لي زين. دونك شي تو بور خصني جو دوا فيرمي فان بور ولا بريمير لا بوكل انترن ولا بوكل اكسترن هي فان. Une fois saliné pour je dois terminer mon algorithme par le mot fin. Vas-y. Donc il a pris tout à l'heure parce que comment l'algorithme comment dire un erreur normalement la première instruction est dit mais بعد كان دير la vérification de la condition hein بعد on va lire le contenu de la partie كامل le bloc de for. وعاد قلنا كنمشيو فلاش اون فوا كيسالي هادشي كيمشي ديريكتومون كيقرا هادي ومني كيسالي هنا كيدوز لا كونديسيون. دونك قلنا هادي سي ان كيبدا ب ان كيقرا هاد لانستركسيون كيمشي كيفيريفي لا كونديسيون دو لا وكيدخل لو كور كيدوز لا اكزيكيتي لو كا بيسك لا كونديسيون الي فغي. دونك هنا الا كانت لا كونديسيون الي فغي كي اكزيكيتي 3 une fois que c'est écran qui me dit l'incrémentation, une fois que c'est l'incrémentation qui a eu les boucliers qui me dit i ou art. Donc 1, 2, 3, ok, c'est l'instruction numéro 4. Ok, c'est l'instruction numéro 4. En tout cas, il donne au graph l'exécution qui dit 1, 2, 3, 1, qui dit 4. Une fois que la condition et les forces, je me suis exécuté l'instruction numéro 1, numéro 5, ou qui est en train de faire la boucle. C'est-à-dire qui gêne. هذه الا كانت كيمشي هو ملي غيسالي راه غيدخل لابوك الفور. حنا جو في اكسبليكي اترافير ان اكزومبل. شوفوا معايا السيميلاسيون. انا بالنسبه ليا جو سي بون انا حتى في لارام دي مثلا في لا ميموار جي دو فاريان مثلا جي لو لونغ دو لين ال لا فاريان ال دي وعندي لا فاريان سي تكون في لا ميموار الامور جو في ان جو في افكتي مثلا ليتيزاتور سي زيرو اي سي زي نومبر دو لين 3 و نومبر دو كولون 3. بمعنى حنا بالنسبه لينا راه تبعوا معايا في الاول ملي غيدخل لا بوكل بوان شنو عندنا دونك عندنا اي اي تيغال دونك نمشيو لهنايا نقولوا بور اي اي تيغال 1 شنو عندنا اكزيكيتينا الانستركسيون نيميرو 1 اي ايغال 1 راه حنا هنايا غنمشيو لانستريكسيون 2 شنو عندنا؟ اون دوا فيريفي اسكو 1 ايت انفيريور او ايكال 2 اسكو 1 ايت انفيريور ايكال 2 دونك سي فغي هادي الي فغي دونك بويسك الي فغي شنو غيمشي؟ غيدخل لابوكل جي يدخل لابوكل جي شنو عندنا عاود جي؟ جي ايت ايكال 1 دونك نقولو جي ايت ايكال 1 ملي يقرا جي ايت ايكال 1 غيدخل لابوكل. حنا قلنا ملي كتفيريفي هاد الكونديسيون دونك هادي سي لابوكل انتر غيمشي يقرا لينا هادي بحال بحال فيريفيا عندو 1 هي هادي 2 كي فيريفي لا كونديسيون عاد كيدير 3 بالنسبه لي هادي هي 3 اذا داخل الى استعملنا لا بوكل فور انتر دونك عندنا عاوتاني هي هادي 2 هي لا كونديسيون و 3 هي ايكري مي سالي هاد 3 شنو غيدير مي سالي 3 راه غيمشي اكزيكيتي لنا لانكريمونطاسيون اللي عنده هنا وبني كي سالي هادي هي 4 باش فهموا المسائل كيف كيبقى باش نتوما في البريود تخدموا هادشي اون فوا تفهموه ما تبقاش تعاودوه شرط ها الكات عاوتاني اون فوا كيسير كات كي فيريفي لا كونديسيون الا كانت فري راه غيبقى افيشي ايطوال غيبقى كي فري افيشي ايطوال فري افيشي ايطوال اون فوا كتسالي كتولي فوس غي افيشي ايطوال شنو غيدير غيخرج من لابوكي بمعنى غيمشي لهنايا هادي هي الا كانت فو راه غيجي اكزيكيتي هاد لاستريكسيون هادي الا كنا خدامين لا سيكس لا بوك بور لي كي انتر اذا هادي لوسكو لا كونديسيون اي ديفيان فوس لا كونديسيون غادي نفدو ماشي اللي دابا تبعو معايا جي اي تيغال انا جي اي تيغال دونك الا كانت عندنا جي تيغال ا اون دو فيريفي اسكو ا اي انفيريور اي دي انفيريور هو ايغال ا دو راه حنا هنايا في هاد لاستريكسيون دو سي دير بلا ا ا الى انفيريور ايغال دونك بويسك اي فري فين غيمشي ل 3 شنو غيدير il va afficher étoile. Donc, on va afficher les affichages étoiles. Étoile d'Yenne, yé. Voilà.
on va afficher premier étoile. Et ça va être affiché. Hawaï affiché. Le premier. Une fois affiché étoile, je n'aurai dit. Mais qui sait dire, je n'aurai dit. Qui me chie le J plus plus. Il est flammé moi, j'ai tout dit. J a tout dit égal à 2. Donc, je suis là. Voilà, on va dire J est égal à 2. J est égal à 2. On va vérifier dans la condition. Est-ce que 2 est inférieur ou égal à 2? Inférieur ou égal à 2. Donc, on va l'algorithme. Puisqu'on va dire, c'est le plus 1. Donc, on va dire, puisqu'on va dire 1, de préférence, on va dire ligne plus 1. Donc, on va dire, c'est le plus 1. Et on va dire, on doit remplacer L. Donc, on va dire, J est égal à 1, J est égal à 2, 3 et qu'on a dit 2 lignes. C'est-à-dire, non, on va ajouter un plus. On va dire, les corrections, on va dire, l'éche. Correction, non? Une autre correction. Ça marche. Donc, Heidi, tu voulais L plus 1. On se connaît d'ailleurs. Tu vas corriger. On se voit L plus 1. Puis, l'algorithme, comme double M, comme double 0. Ou C, on va. On se voit C plus 1. ماشي بحال بيتون كنبداو بالزيرو داكشي باش كنديرو او ايكال سا مارش دونك 1 دونك عندي جي ايت ايكال ا 2 اون فا فيريفي اسكو جي ايت انفيرو ايكال ا 2 دونك بويسكو جي 2 ايت انفيرو ايكال ا 2 دونك غيمشي افيشينا ان اوتر ايطوال دونك هنا غنديرو 3 سي با 2 حيت قلنا بليس هنا شدو الابروس زدنا هنايا هنا خصها تولي طعم هنا ندور فيريفي كيسكون اجوتي دونك جي ايت ايكال 2 2 اسكو 2 ايت انفيرو ايكال 3 فري دونك يدخل لانستر 1 يدخل نيميرو 3 سيدير ايفا افيشي اطوال نجيو افيشي اطوال يجي حتى الكيرسور كيبقى هنا حداه افيشي اطوال دوزيام اطوال معليش واخا ما كيجيش على حسب اللوجيسيال هو افيشينا دوزيام اطوال ملي افيشينا دوزيام اطوال نكملو الالغوريتم ديال شنو غيوقع سلا ايطوال شي فين كيمشي قلنا كيمشي بلو فير كيمشي لانستريكسيون نمبر 4 شنو غيدير اي انكريمونت جي كانت ايت ايكال 2 غتولي جي ايت ايكال تولي جي ايت ايكال 3 وي فيريفي لا كونديسيون اسكو 3 ايت انفيريور او ايكال 3 اسكو 3 ايت انفيريور او ايكال 3 وي اي فري دونك كيمشي افيشي ايطوال دونك افيشي ايطوال غيجي يدير هنا ايطوال افيشي هنا 3 ايطوال مزيان غيمشي للجي غي انكريمونت جي شحال غتولي جي غتولي جي ايت ايكال 4 est égal à 4. On va vérifier est-ce que 4 est inférieur ou égal à 3. Est-ce que J, est-ce que 4 est inférieur ou égal à 3. Donc, faux. Donc, on puisque on voit faux, je n'aurai pas. Ni qu'est-ce que vous dit, faux, je n'aurai pas. On va me dire, c'est faux, faux, on va me dire, écrire. Écrire, je n'ai pas. Retourner à la ligne. Le curseur fin, qu'est-ce qu'il y a. Donc, on va dire, écrire, ma fille, c'est ça. Il y a le curseur, il y a le curseur. Et maintenant, on va me dire, la deuxième ligne. Je connais la deuxième ligne. Il y a I est égal à I égal à 2. Donc, je suis là, on نجيو هنا داهم غنديرو عاوتاني اي ايكال ا 2 بويس قلنا اي سي ال كي فاجيري اي جير لي لي دونك اي هنا في الحاله ولات عندي اي ايكال ا 2 وقلنا هادي لي كوريكتيف هنايا لا 3 مابقاتش ال دونك هنا اون فا فيريفي اسكو 2 ايت انفيريور او ايكال ا 3 وي اي لي فري دونك بويس هادي اي لي فري شنو غيدخل مي كتولي راه حنا هنا في puisque la condition elle est vraie, il trouve la boucle J. Il va dire عاوتاني هنا la boucle J. Il va dire J est égal à 1. On va vérifier est-ce que 1 est inférieur ou égal à 3. 1 est inférieur ou égal à 3 et afficher étoile. Donc afficher étoile fin. Afficher هنا يا حيت الكيرسور فين قلنا قلنا راجع هنا. Afficher étoile. Donc afficher étoile, غنمشيو انكريمونت غنمشي لانكريمونتاسيون دو J. J غتولي شحال غتولي 2. Donc J est égal à 2. يبقى الا فهمتوا المسائل كوم يل فو راه كتشي اللي خصكم تفهموا المسائل لي بوك المهم جي ايت ايكال 2 اون فيريفي اسكو 2 ايت انفيريور او ايكال 3 لا كونديسيون اي لي فري دونك غيمشي افيشي ايطوال دونك غيمشي افيشي هنا ايطوال ها هو افيشي الدوزيام ايطوال دابا هنايا حيت هاد لوجيسيال افيش الدوزيام ايطوال
دونك شنو غيمشي انكريمونتي جي، غيمشي لجي ايتيغال 3، جي ايتيغال 3 شنو غيفي في الاس بي 3 اي تانفيريور و ايغال 3 اي لي فري بويسك اي لي فري انستا اي اكس ديما ملي تكون فري عرفو اكريغ اي 3 دونك بي بدا غيافيشي لنا اي 3 نمشي هنا غيافيشي لنا اي 3 اين فوا افيشي لنا ايطوال غيولي لنا غي انكريمونتي جي غتولي عندنا جي ايتيغالا جي ايتيغالا 4 جي ايتيغالا 4 وغي فيريفي اسكو 4 اي تانفيريور او ايغالا 3 اسكو 4 اي تانفيريور او ايغالا 3 دونك فو مي فو ما افيشي لناش ايطوال اش غيدير غيمشي غيوقع لينا هنايا غي غوتورني الاني قلنا ملي كتكون فو غيدير ايكخيغ سادير غير غوتورني الاني سادير غير غوتور الاني الى الكيرسور غيجي تو سامبلومون ولكن اين فوا كيولي لهنايا اش كيدير مورا هادي كيمشي نيشان لاحظوا ملي كديروا اكري مباشره كيمشي اي ايغال اي بلس اي بمعنى اي فوا انكريمونت اي شحال غتولي غتولي اي ايغال 3 اي ايغال 3 بوغي فيريفو اسكو 3 اي تانفيريور او ايغال 3 دونك باقي فري بيسك هاد لا كونديسيون اي فري غيدخل لا بوكل غيدخل لا بوكل جي جي اي ايغال 1 1 اي تانفيريور او ايغال 3 بيسك ان يتفرغ اتوا غيمشي ها قلنا حنا الكيسور راجع هنايا دونك هو افيشي اطوال حدا اخرى افيشا اطوال عاوتاني ايفا فيريفي ها غيمشي لجي ايتيغال 2 انكريمونتي جي جي ايتيغال 2 وي فيريفي اسكو 2 ايت انفيريور او ايغال 3 شنو قلنا بيسك لا كونديسيون اي لي فري افيشي اطوال دونك افيشي لنا اطوال افيشا اطوال غي انكريمونتي جي دونك هادشي عاوتاني جي ايتيغال 3 جي ايتيغال 3 اسكو 3 اي تانفيريور او ايغال 3 وي مازال فري بمعنى فري اي فا افيشي ايطوال او فا افيشي تخوازيم ايطوال اي فوا افيشي تخوازيم ايطوال غي شنو غيوقع لينا دونك داك الساعه غيدير باي انكريمونتي جي بمعنى غيمشي يدير جي ايتيغال 4 جي ايتيغال 4 وخصو يفيريفي لا كونديسيون لاحظ معايا اي دوا فيريفي اسكو 4 اي تانفيريور او ايغال 3 اسكو 4 اي تانفيريور او ايغال 3 دونك سي فو دونك سي فو اش كيدير كيمشي لانكريمونتاسيون دو اي غتولي اي ايتيغال شحال عندنا في لا ميموار سي 3 غتولي 4 بمعنى غيمشي لهنا وغيدير اي ايتيغال 4 اي ايتيغال 4 اي دوا فيريفي اسكو 4 اي تانفيريور او ايغال 3 اسكو 4 اي تانفيريور او ايغال 3 فو دونك بويس فو حنا في اي شنو غيمشي غيدير فان بو سالات لا بو سالا ليكزيست دونك لاحظتوا معايا ليكزيست شنو هو فينالمون تالي قلنا قلنا افيشي هاد لو ريكتونغ انا خديت اكزومبل شنو قلنا لكم 3 لين 3 كولون هما 3 لين 3 كولون انا اكسبري درت لين 2 كولون درت لي كولون 3 ولينين 3 باش يجينا الريكتونغ شويه صغير حيت شوفي هكا شحال من كونديسيون شحال فيريفينا ديال لي فالور دو افيك لي فالور دونك ديما عقلوا لي بوكل امبريكي لاحظوا معايا اون فوا لا بريمير ايتيراسيون دو اي لا بريمير ايتيراسيون دو اي خصني نباركوري كاع لي فالور دو جي شيا جو دو باركوري كاع لي تاع جي حيت جي لداخل الي امبريكي لا بوكل الي انتر غندوز دوزيام عاوتاني لا دوزيام غن ايتيري اي وخصني ندوز كاع لي فالور تو لي فالور بوسيبل ديال تو لي فالور بوسيبل دونك لاحظ بور اي ايكال 2 نو سوم اوبليجي عاوتاني ندخلو نبوكليو جي كاع لي فالور دو جي دو تروازيام ايتيراسيون سيتير بور اي ايكال 3 عاوتاني او جو دوا باركوري كاع لي فالور دو جي اون فوا لا كونديسيون دو اي ولات ني با ساتيسفيت بمعنى هادي عطاتنا لا كونديسيون اي دي فورس لاحظ معايا اون سورتي في لا بوكل في خطر خرجنا بحال هي لا فان دو لا بوكل بويسك لا كونديسيون 4 اي انفيريور ايغال 3 جينيرات فو دونك مشينا ديريكتومون لهنايا الفان دو بروغرام ليكزيكيسيون دو بروغرام سي لا بوكل هاد الامور واضحه مزيان مزيان تخدموا هادشي بالستيلو ورقه هادشي راه ما تلقاش شي حاجه اللي غادي دير لك هادشي كاين شي لوجيسيال اللي بقى يطريدي معاك الا من بعد الا وقتي غادير ديبوكاج بقى تشوف لي فالور انستونتاني ديال لا فاريابل اي كيجير لي مين اي لا فاريابل جي كيجير لي دونك هذا هو الالغوريثم ديال ليكزيرسيس نيميرو 6 نمشيو ديريكتومون جو في سوف غاردي هاد لو فيشي سيف از دونك سي ليكزيرسيس 6 دونك سي اكس 6 الالغوريثم اونجستري تيرميني فيزيو ستوديو كود دونك ليكزيرسيس اكس 6
ex6.py. Donc, on dit que L est égal int entre parenthèses input. Je vais demander à l'utilisateur taper le nombre de lignes, taper le nombre de lignes de points. Point virgule. Contrôle C de la même façon pour les colonnes. Donc, c'est taper le nombre de colonnes. On va boucler la boucle for de i. C'est for i in range de 0, virgule l ligne de point. For, pour gérer les colonnes, on va utiliser chi in range entre parenthèses 0, virgule 7. Deux points. Et on va afficher print. Je vais afficher les étoiles de l'étoile. On va pour éliminer le comportement par défaut de la fonction print, on va utiliser le mot-clé end est égal sans espace. Une fois inséré la boucle chi, on va faire print. La ligne suivante, c'est-à-dire print. Print, déjà, print, il contient un mot-clé, un anti-slash n, c'est-à-dire le retour Java. Donc, c'est le code qui correspond au rectangle plein. Donc, on va exécuter le programme. Donc, on suppose que. Il y a un carré d'étoiles, un carré de 5 lignes, 5 colonnes, qui est affiché au net. Donc, on va exécuter une classe d'exécution, 9 exécutions. L'exercice n'ayant. Exercice 6 pour effacer le contenu de la saisie, CTRL-C. On exécute le programme. 6 lignes, 4 colonnes. On a les 6 lignes, 4 colonnes. Donc, je l'ai tout maillé. Là, il y a un 1, 7 lignes et 4 colonnes. On va réaliser le code qui correspond au rectangle creux. Donc, on va écrire une autre variable, c'est-à-dire le x6 amélioré, c'est-à-dire variante 2. Par 2.py, on a le contenu de la fichier, on dira les changements maintenant. C'est CTRL-C, la variante de x6 variable. Maintenant, CTRL-P, je ferme. Donc, il faut qu'un équipe prévoit, mais je n'aurais oublié le dit, de manière. Si on veut afficher le corps, il me file 4G. Normalement, pour bien comprendre les choses, ce n'est qu'on a une idée de la force de la vie. On suppose une idée de les étoiles, première étoile. مثلا عندي 4 كولون اتوار
بمعنى هادو يكون في لاسوم لي زيسباس سيدي ملي غنكون كنبوكلي لي شي لاحظوا معايا بلا اي وانا شنو خصني نافيشي ها شنو خصني نافيشي وانا نحاول ندير لكم لاحظوا معايا سي او في افيشي هذا راه الي ايدونتيك بحالو بحال هذا دونك داكشي اللي غيكون عندي اف نقول هي هذا وهذا اللي فهاد لي دو كاركتر افيشي لي زيتوال فهاد لي كاري سكون ترى ماركيو بيسك هنايا راه عندي لابارية اي سي ال كي جير لي لين دونك هنا عندنا اي وفوق عندنا جي دونك الا كنت غنافيشي هادشي اللي هو اون فير دونك خصني ندير هنا اي في وسط لابوكل ولاحظوا معايا لي كونديسيون شنو هي اللي هاد الا كنت غنافيشي هذا تدير في هاد الحالة شنو عندي لاحظوا معايا راه هنا كنلعب في البروغراماسيون كندوب بزير ياك دونك جوسكا نور ان دو لين موان زان حيت هاد لو ديرني سي ا سي نور ال موان زان بين معنى الا كنت غنافيشي هذا غنكتب سي دونك اف لا بروميير كونديسيون دونك الا كنت غنافيشي لو بروميير ريكتونغ غنخصني ندير اف اونتر بارونتيز مثلا الكونديسيون الاولى لاحظوا معايا في الاول عندي زيرو اي انفيريور او ايكال اي اللي انفيريور او ايكال لا ديرنيير ايطوال سي لو نوم دو لين موان زان سي تادير ال موان زان صباش اند دونك هذا افيشي تادو لي فيرت ولكن هذه سي اي بلا كنا غنمشيو للجي خصني نقول اند غنمشيو دابا هادي اي هادو هما لي فالور بوسيبل سي تادير غنافيشي هادي لي هاد ليطوال وهاد ليطوال هاد ليطوال هاد ليطوال وهاد ليطوال هاد ليطوال هاد ليطوال ولكن راه سي اند شنو هما لي فالور دو جي ديالو ها هي الجي هادي بالنسبه لي شنو هي خصو كتساوي صفر حيت هي لا بريمير كولون اذا الجي كتساوي خصنا تيست زيرو او او سي تير هي اما هذا او هذا وهذا شكون هو سي جي اكوا تاع لا فالور دو جي او او هي اور ها اور اور خصني نكمل هنا هنا اور نفسنا هنا اور جي ايتيغال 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 اكوا السي موان زان لا ديرنيير ها ديرني كولون ديما هو السي موان زان دونك هادو لي اونفير دونك هادشي لي اونفير او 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 هي اور دابا حنا خدامينها في فهاد البلاصه نيت اور حنا بغيت نشرح المسطر اور وانا نرجع لا لين ولكن في البروغرام راه تكون كونديسيون هنا اور ياش شنو بغينا نافيشي تنشرح لكم شنو دونك شنو بقاو لينا اون فوا افيشيت هاد وافيشيت هادو شنو بقاو لي بقاو لي هادو حيت هادو لي كادرت اون بلو هادو بغيت سيبريم بغيت نبغي بلاصه لي زيسباس ياك انا اللي باقي لي راه كنبغي نافيشي شنو بقى لي انا نديرهم مثلا كيلكولور حتى هما اون فيغ بيسك هذاك لي فيغ هما لي زيت سي تي دير باقي لي هادو هم هاد الجوج باقي لي هاد لي دونك هادو بجوج هما لي بقاو فهم هنايا دايره كونديسيون لي غتكون لي كونديسيون ديال هادي شنو هما شوف هنا دونك لاحظ معايا هنا عندي ان اي انفيريور او ايكال جي انفيريور او ايكال سي موان دو سي نوبل كولين موان دو سي كولون موان دو لاحظوا معايا شنو هادي جي ايتيغال جي ايتيغال ا لاحظوا معايا من بدينا راه جي حيت شنو بغينا نافيشي وهاد لي طوال اكو ايتيغال جي ديال لي سي ار بوغ ان باغي نافيشي هادي اكو ايتيغال دابا انا خديت انا كاج انا خديت غير هذا صغير حنا كنخدمو دابا كاج جينيرال او هادي افون لو ديغني لي طوال سي افون لو ديغني اذا شي سي نومبر دو كولون موان دو حيت هذا موان زان وهذا موان هاي اند ان شحال هذيك راه جي جي تيستي على جي دابا خصني تيستي على اي ان باش نافيشي هذا كاين هاد هاد لي دو زيتوا كيتساوي ولا من اي ايكال ا زيرو اذا اي جو دو فيري في اوبن تو ان اي ايكال ا زيرو اور اور دابا او او يا اما هادو عندهم هاد لي دو زيتوا عندهم اي ايكال ا زيرو وبين هاد لي دو زيتوا اكو ايكال اي ديالهم اي ديالهم ايكال ال موان زان حيت اي الجاغ لي اذا هنا اور اي égal égal à L moins Z. Je vais faire un pas.
دونك الى تحققوا هاد الشروط كاملين، بيت انا غندير هنايا برينت شي كامل، غنقول فوالا هادو هما لي كا فين غنافيشي لي زيت دو سام. سامار افيشي لي زيت فوالا بحال ال سينو سامي مغيره شنو سينو بقاو غير هاد اللي كنا غنحيدو هي سينو، بما اننا سالينا هادي جو فيرم بارونتيز ونكتبو ايلز ديك الساعه ايلز او شنو غيبقاو غير هادو بون روبلاسيو ونديرو برينت ونافيشيو او ليو دي زيتوال ان اسباس تو سامبلومون اسباس ايتوال وحنا سالينا. دونك لاحظتو معايا خصي ان باش نكونترولي لا سيتياسيون فين هما ان لي زيتوال اللي غيتافيشاو جو ان هذا ملي كندير لي كونترول كنستعمل غير على اي وجه تشوف ان بور شاك كونديسيون. في الاول بغيت نافيشي هادو وهادو شت لي فالور دو اي كيتراوحو ما بين زيرو ومن لونغ دو لين موان زيرو ولي فالور دو جي خص تكون جي ايتيكال ا زيرو و جي ايتيكال ا سي موان زيرو. و غناخد عاوتاني بور جي محصوره ما بين ان و سي موان دو حيت غنافيشي غادي دو زيتوال فوقاني ان اي هادو الى مشيت لاي من كينتمي بور اي ايكال ا زيرو وهاد جوج توالا كينتمي بور لون ان اي ايتيكال ا لونغ دو لين موان زيرو سي ال موان زيرو. هادشي اللي كيف ليكزيست دونك غنمشي ديريكتومون هنايا فوست هذا غنديرو كونترول اف هادشي اللي قلنا كامل if condition 1 ديما غات كونديسيون 1 ها هي كونديسيون 1 اوبيراتيل او لوجيك كونديسيون في هاد الحال وندير دو بوين هادشي ليك وندير دو بوين جافيش لي زيتوال طابيلاسيون ونقولو else تو هذا عاد من بعد نرجع لذاك ال نرجع لذاك لي كونديسيون else دو بوين هلس بوان جافيش لي زيسباس كونترول سي كونترول في جو شونج لي زيتوال با ان اسباس. دابا لي كونديسيون لي عندنا هما هاد لي كونديسيون لي عندنا باش نسي ان بداك كيما داك لي داك لي زيتوال لي كانوا في لي كولون بجوج بيهم دونك هو خص تكون لي زيرو اي تانفيريور او ايكال اي تانفيريور او ايكال ال موان زيرو لا فالور دو لين موان زيرو اند جي اي تيكال كنا جوج بيهم جي هي اما زيرو سي دير لا بريمير كولون او لو ديرني كولون سي دير جي اي تيكال سي موان زيرو او جي اي تيكال سي موان زيرو هادي هي لا كونديسيون الاولى. او الى مشيت للدوزيام بقاو لنا لي زيتوال لي دو زيتوال اللي كاينين فوق لتحت بيبعنا ان اي تانفيريور او ايكال جي اي تانفيريور او ايكال هنا قلنا سي سي موان دو حيت كنمشي حتى لافون ديال افون لو ديرني دونك سي سي موان دو اند في دوك هي اما اي ايكال ايكال زيرو او تم اور اي ايت ايكال ايكال اي ايكال ايكال لونغ دو لين موان زيرو دو. دونك الى تحققوا هذه دو كونديسيون ها كونديسيون 1 او لا كونديسيون كونديسيون راه غنافيشيو لي زيتوال سينو غنافيشيو لي زيسباس. لاحظوا معايا اون اكزيكيت لو بروغرام ديالنا اون سيبوز مثلا عندي ويلي سي كولا باغ اكزومبل كاين عندي ايرور دون كيل انبوت دون لا لين انبوت تابي لو نوم انفاليد ليترال فور اكس دونك يشيلو غير في سنتاكس C est égal à input tapé le nombre de colonnes. J'exécute, je vois, je mets les marques, c'est le chien, non? 8 et 6. Donc, on a été un qui est touché. Ah, l'exercice, maintenant, un rectangle qui écrit. Ça marche? J'ai dit qu'il y a l'exercice, donc là, tu vois rien. Donc, il y a un peu comme les étoiles, il y a une série, parce qu'on va aider le contrôle force, c'est là pour le force. وتعملوا مع لي ليلي ولي تشوفوا لي كومبينيزون ما بين اي وشي. دونك ليكزيسيس برون فان نو سوم با ليكزيسيس 6 هذا غير سو اميليوري تو كنطلب منكم غير ان ريكتونغ كي كلا ركز لكم انا حتى الكروش وكيفاش كنتعامل معاه. دونك نمشيو ليكزيسيس 7 اون كونسيدير لو سيستيم ديكواسيون سويفون. دونك عندنا ان سيستيم ا ريزولف دونك اون فاشيرشي لا فالور دو اكس واي زد كي ساتيسفير هذه كونديسيون. سي دير ندير خصك تفيريفي بلا اكس بلس واي موان 3 زد ايكال موان 10
x moins y plus 2z égale à 3 et 2x plus y moins z égale à moins 6. Donc, écrire un programme en Python pour trouver les solutions entières comprises entre moins 10 et 10. Donc, vous avez dit, tous les variables, les x, les y, les z, dans l'ordre de répétition des nombres, et les connaît à l'avance sur les valeurs possibles, ils sont comprises entre moins 10 et 10. Ça marche. Donc, on va aller contre votre exercice. La vidéo, et au revoir.